دل چوم خوشی توائی چسب توشانی دل چوم یہ گونا پاڑھن کی محبتن پڑھو ساری دل چوم خوش تاوائی چسب تو ہاں دل چوم خوش تاوائی چسب تو شانی شاہ جیلانی لوگ دربار شاہ جی از گچے منظور عرضی سانی از گچے منظور عرضی سانی شاہ جیلانی ہر شاہ جیلانی پوش چم پاکس مشکاونی پوش چم پاکس مشکاونی ہر دس آمو سونتک بہار ہر دس آمو توش خانن چھوئی بھر متر نی توش خان نی شاہ جیلانی لوگ در واللہ شاہ جیلانی لوگ اس دستگیر لکھن نندر مز حاضری تمہ انداز گھس لکھن حاضری کہ غوث پاک گژھن وچھن میٲنۍ مرید کۭتیاہ بیدار تمہ انداز لکھنٲیِو حاضری کٔرِو پنٕنۍ اتھٕ نٮ۪بر کٔرِو اتھٕ نٮ۪بر شاہی جیلان وچھن وٲنۍ حضرت فرماوان نظرت الى بلاد اللہ جمن وخردلتن علی حکم اتصالی یم چھ کٕنکہٕ دانس تام وچھن اتہ چھ لول یوان وچھنہٕ اتہ چھنہٕ تعداد یوان وچھنہٕ شاہ جیلانی پیر پیر بڑی بڑی شاہ جیلانی پیر پیر نی شاہ جیلانی لوگ ہر شاہ جیلانی پیرس چھیتا بڑ سلطانی پیرس چھیتا بڑ سلطانی ہر طرف پیر سنز چھئی سرکار ہر طرف پیر سنز با خدا زمینی بھی آسمانی با خدا زمینی بھی آسمانی با خدا زمینی بھی آسمانی شاہد بار شاہ جی سون عبدالقادر کیا چباگرانی عبدالقادر کیا چباگرانی کیا سنا سودا
کتی چھس دکان کیا سنا سودا کتی چھس دکان یہ چھو کار کرمت قدر وانی یہ چھو نیشائی جی وہوا شائی جی عاشق ونن دپن عظمتی ناو چھوپ پھیز نیرنی عظمتی ناو چھوپ پھیز نیرنی بغداد وطیت کرنائی کرم ہر کرنائی کرار بگ ہاں تٹی پیڑ سرسی وچھت پھیرنی شاہ جی نماز کڑیو پنن پیش شاہ جی لہنی شاہ جی لہنی شاہ جی لوگ دربار شاہ جی لہنی لوگ مریدی اے میانی مرید یتن کھوچک زان اے میانی مرید یتن کمبرک زان مریدی لاتک پیر سز نشانی مریدی لاتک پیر سز نشانی عظومون قاتلون تیز تلوار عظومت قاتلون تھے تلوار پس پاس اپدن دشمن چنی پس پاس دشمن حزسنی شاہ جی بار شاہ جیلانی ہاں مریدہ کیا چھوک یود کھوچنی ہاں مریدہ کیا چھوک یود کھوچنی اچھ اندر آگس ون پن نزار اچھ اندر آگس ون پن نزار اچھ اندر آگس ون پن ہار تسکیر عالم واللہ تسکیر عالم چھوپان بوزنی تسکیر آن بوزنی شاہ جیلن چھلگ دربار شاہ جیلنی لوگ واللہ شاہ جیلنی پیر پیر نی شاہ جیلنی شاہ جیلنی شاہ جیلنی
حز لگ پس گو پیرس سری باونی پس گس پیرس سر باونی تس لوگ پیرن رت خریدار تس لوگ پیرن رت خرید یس گو پیرس سر باونی یس گو پیرس سر باونی تس لوگ پیرن رت خریدار تس لوگ سر پٹس بنے ہی مہربانی سر پٹس بنے ہی مہربانی شاہ جی ہر شاہ جیل بار شاہ تلاش تو ایک کس کس زندہ سکر ات کھڑا باسن اڑ چھ ات بون نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت ہم غوث کے تو چھو ساری زندہ ہے بچھس انشاءاللہ زندہ اندر نیبر انشاءاللہ تو چھو ساری زندہ تو اگر زندہ چھو ونیو یا رسول اللہ منقبت پڑھو غوث پاک کرو نظر اگر شاہی جیلان سے گئی نا نظر آپ کا بیڑا پار ہو گیا سری شاہ جی ہر شاہ ہر اولیاء بڑی ونی واز اولیاء در جہان یم چھ آسانی وہ ستر سوچن غوث پاکو کور اعلان قدمی هذه على رقبة كل ولي الله سون قدم نازنین چھو تمام ولیان ہزن بڑھ ونیو اس پر پان سے سوچن خدایا یہ کیا چھو شاہی جیلان عظمت کیا رفت کیا شان کیا ویزن عائشہ یہندس دورس مز کان بوڑ ولی خدای امس پنی جائے فخر عائشہ کہ بچھس تھود ولی خدای مش کمال واریا مگر توتا چھس نہ شوبوی ہوتا نہ دسگیر پائی نازنین تھا سوری گونا ایتت گباری ویسے غوث پاکو چھ سارنی ونمت میون پائی نازنین امس پر سوئی ولی خواہش صاحبن کم اے تو انہیں چھو وانوی گوڑ چھو تو گوڑے دوری بھی تو نزدیک ہی ہوں تو کہہ رہا پروردگار رہوں یہ تو نزدیک پائیں خواہش صاحبن کم خواجہ مہندین چستی صاحبن دبن لابن میں آئینے دسگیر چون قدم نہیں صرف اللہ راسی میں آئینے اس کالس پر بال علا عینی و صدری میں آئین چشمن پیٹھتے میں نے سینس پیٹھتے خواہش صاحب بھی چھو آج پراڑن آج چھو نا کہیم آج چھو خواہش صاحب تی آمد مناونی دسگیر آج چھو حضرت سلطان آمد مناونی آج چھو رشمول آمد مناونی آج چھو ولی آمد مناونی تو ایر علیہ پنن پانی من سید رستگار کریں تری واتے دیا بر سید شاہ جیلانی لوگ در
ہر شاہ جیلانی اولیاء در جگہ یمچ آسانی پیر عالم چھوئی سارنی سردار لم چھوئی سارنی سر عرشس تو فرشس چھس حکمرانی عرشس تو فرشس چھس حکمرانی شاہ جیلانی لوگ در اور شاہ جیل خواجہ اجمیریت شاہ حمدانی شیخ حمزہ مخدوم بی علمدار شیخ حمزہ مخدوم بی ہر پیرس چشوبان اتی سلطانی پیرس چشوبان شاباش شاہ جیلانی حس اور شاہ جیلانی غوث الاعظم پیر پیرانی ژور ابدال سپد یک بار پنن زہات چھن مشیراونی پنن زہات مشیراونی شاہ جی ہر شاہ جی شماس فقیر وچمائی پچھے دوانی شماس فقیر وچمائی پچھے دورانی دورن دورن وہ کھان یار دورن وہ کھان یار کشرین پیر چھوئی تتی سمخ لگیا کش پیر چھوئی تتی سمخ شاہ جیلانی لوگ دربار شاہ جی پیر سز مجلس گس سجاونی بونی کی جوانہ چشوی مبارک بونی کی بزرگہ چشوی مبارک پیر سز مجلس گس سجاونی دل کی ربابس دلول چیتا دل کس ربابس لچیتا دل کس ربابس تار ہم سوز سوری نئی گتھوائنی ہم ساز سوری نئی گتھوائنی شاہ جی
آر شاہ جی اسیرا یا غوث العظم یا غوث العظم یا شاہ جیلان یا پیر پیران یا شاہ جیلان یا شاہ جیلان اسیرا ڈیڑھ تل ناد لائنی اسیرا ڈیڑھ تل ناد لائنی سچوس ندرشت اختر یار اشکون مسلک اشکون مسلک چھم رضا خانی شاہ جیلانی لوگ دربار شاہ جیلانی بار شاہ جیلانی جب تو نے ہمیں اپنا بنایا ہے محشر میں بھی کہہ دینا میرے غوث اعظم محشر میں بھی کہہ دینا یہ ہے میرا دیوانہ تو پی لوں گا میرے غوث پینے کو تو پی لوں گا پر عرض ذرا سی ہے یا عبد القادر یا عبد القادر یا جیلانی پینے کو تو پی لوں گا پر